بونو ساخلامیشام بورادا، ها، نایرنگ. طبیعت دئینده یاشیل کؤینه‌ییم، طبیعت دئینده یاشیل کؤینه‌ییم، بولبوللر اوخویار، اینسانلار گولر. طبیعت اوره‌یین آچار ائللره، سئوینجین همیشه یئللرله بؤلر، سئوینجین همیشه یئللرله بؤلر، سئوینجین همیشه یئللرله بؤلر. گؤرورسن دونیانین شر خطاسینی، گؤرورسن دونیانین شر خطاسینی، یاماندیر اوچوتما قوش یوواسینی. غضبله سیندیرما گول بوتاسینی، غضبله سیندیرما گول بوتاسینی. قانادین سیندیرسان، اؤزو ده اؤلر. قانادین سیندیرسان، اؤزو ده اؤلر. قانادین سیندیرسان، اؤزو ده اؤلر. گزین طبیعتی یال-یاشیل شیرین، گزین طبیعتی یال-یاشیل شیرین، عؤمرونوزو صفالی قول قاناد وئرین. شکیبی همیشه حیس ائدیر درین. بلی، عزیز تاماشاچیلاریمیز، بیز کی گلیریک بو آذربایجانین منطقه‌لرین دیار-دیار، اویماق-اویماق، اوبا-اوبا گزیریک. واقعیت بودور کی، آذربایجانین او قدر گؤزل کندلری وار کی، واخت اولمور بیز گئدک هامیسینا. یعنی، بو نیاخ کندی ده کی، هورات منطقه‌سینده‌دیر. شاید سیزین هئچ بیرینیزین یولونوز بورایا دوشمه‌ییبدیر. من دئسم کی، بهشتدن ائله بیل بیر تیکه کسیب گتیریبلر، آتیبلار بورا، شاید اینانمایاسینیز. یعنی، فیلم اونو ییغانمیر ها، من دئینمیرم. گؤز کیمی گؤرمور. بو دوربینی، بو دستگاهی دوزلدن بونو. بو دستگاهی دوزلدن ائله بیر جور دوزلدیب کی، گؤز کیمی گؤرمور. آللاهین خلقتی آیری بیر زاددیر. بو چیمنی، چایی، گولو، چیچه‌یی ائله ییغانمیر، یعنی گؤرسدنمیر. بلی، من دئییرم کی، بو نیاخ کندی کی واردی، بورانین صفالی یئرینی سیز هئچ یئرده تاپانمازسینیز. کاش بورادان بیر تیکه او عکاسلار گله بیر عکس آلا، یاپیشدیرالار. یازارلار کی، بورا، مثلا، نیاخ کندیدیر. بیر تیکه ده شمالدان کسرلر. گزمه‌لی یئرلردن کی، ها تلویزیوندا دئییرلر، ها، گومباگوم، چال ها چال، آی شمال گلین، آی گلین شمالا، ها! بئله دئییرلر. بونلاری آپارارلار، گؤرسدرلر آذربایجانین بو گؤزل یئرلرین. والله، بالله، اونلارا گئدن اولماز. قالارلار اورادا، شماللیلار قالارلار اورادا. او دؤرد-بئش دنه ده کی، ویلا زاد دوزلدیبلر، اونلار قالار اللرینده. آذربایجانین گؤزل یئرلری قشنگدیر. بیری ده بورادیر. باخ اورایا سن الله. گؤر نه قشنگ اوشاقلار اورادا گزیر، دولانیر. باخ، باخ. هاردا واردی؟ هاردا بئله یئر وار؟ باخ اورا. منی سسله‌سن دئیه‌رم: «جان آی وطن، جان آی وطن.» مندن ایسته‌سن وئره‌رم قان آی وطن، قان آی وطن. کیمده گؤزون یوخدور سنین، ندن کؤنلون توخدور سنین؟ شهید اوغلون چوخدور سنین، جان آی وطن، جان آی وطن. سو گرک باغین آرخینا، آغاج قویسون باشاخینا، قوجا شرقین تاریخینه شان آی وطن، شان آی وطن. یازدا اولارسان لاله‌زار، قیشین کولک، قیشیندا قار، هر گئجه‌نین آردیندا وار دان آی وطن، دان آی وطن. تورپاغین داشیندان عزیز، آیاغین باشیندان عزیز، آن ازل یاشیندان عزیزسن آی وطن، سن آی وطن. آن گونان گؤزدن یوخونو، قویما یاخینی قورخونو، آماندیر ساتقین اوغلونو، دان آی وطن، دان آی وطن. من اوجاللام، سن دئسن هن، اوجالیغا سبب وطن، گؤیده گونش، یئرده ده سن، یان آی وطن، یان آی وطن. آی سانجیلاناسیز، آی ویرغینا قالاسیز. آ بئله بی و بیه چیخدیم دیله. بیر شعر یازدیم من ده سیزه، من ده سیزه، من ده سیزه، قازانالیم. آ بئله نه دردیم وار، سؤیله بیزه. تئز سولورسان، ندن لاله، ندن لاله، ندن لاله، گل قازانا. ساغ اول، ساغ اول، ساغ اول، ساغ اول. هه، بس یاپیشین او. قوی، حاضر اولسون. ها، ها، ها. ها، ها. ها. مشه محمدرضا، مشه محمدرضا، قادالیم، او نقشه‌نی بیر ده اورادا بیر خوتداجیان، او قیرمیزی قانی بیر دولاندیرا، دولاندیرا گتیرن بیر. بو نییه کندینه قادالیم. عکسیمیزی ده سالین، عکسیمیزی ده سالین. گئچ اورادا بیر دوش دوشون، ها، نوبه. گئچ دوش. ها، ها، اوتور، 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 اوتور. ها. وای دده، بورا بوز کیمیدیر. ها، بورا بوز کیمیدیر. کئفینیز یاخشیدیر؟ نئجه‌سیز؟ ساغ اول. چیممه‌یه گلیبسیز بورا؟ بلی. آها. نییه‌لی‌سیز؟ بلی، نییه؟ آها. سن ده هامینیز نییه‌لی‌سیز؟ بلی. نه جوردور بورانین چیممه‌سی، نه جوردور؟ لاپ دا قشنگ. قشنگ. دونموسونوز؟ یوخ.